وش اتک کنگ گلیں راج یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ ما گپ ءُ تران کنگ ءَ خونی شاہراہ ءَ یا بگوشی جو دنیش کمار صاحب ءَ نام داتگ ءَ دہشت گرد شاہراہ ءَ۔ ہمے شاہراہانی سرا یک ماہ ءِ نیام ءَ 823 ٹریفک حادثات پیش اتکگ اَنت اور ایشی توکا 24 مردم بیران، جبکہ 1173 مردم جو استی ٹپی بوتگ اَنت۔ ما اے گوما گپ ءُ تران کنگ ءَ ات، سینیٹر صاحب شما گپ ءُ تران اش کت، نوں مارا جوائن کتا زابد ریکی صاحب ءَ جو کہ صوبائی اسمبلی ءِ رکن بوتا، آئی گوما گپ ءُ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ۔ واجہ، اگہ یک ماہ ءِ توکا 24 مردم صرف ٹریفک حادثات ءِ توکا بیران با، اے چچکے مزنیں یک ایشو اے کہ ایشی ءِ سرا تنیگتا انگا پراپر کار نہ بوگ ءَ۔ نوں دنیش صاحب ءِ گوما مئے گپ ءُ تران بوتا، آئی ءَ گو کہ سوراب ٹو خضدار اور حب ٹو وڈھ کار بندات بوتا۔ شما نہ سمجھے باز نقصان بوتا، نوں دگہ بلوچستان جانی اور خونی نقصان ازالہ کت نہ کا، چست کت نہ کا بوجا۔ یہ روڈ ءِ نام ءَ ما سر اسمبلی فورم ءِ تہا ما ہمے گپ ءَ جت، کراچی کوئٹہ روڈ قاتل روڈ اِنت۔ جی۔ ہزاراں مردم ادا بس بوتگ اَنت، پنجگور ءِ واقعہ بوتگ اَنت، مردم سوتگ اَنت۔ تو تننگی یہ کار ہما مطابق ءَ پش کپتا۔ جی۔ نوں دو روچ دیم ءَ من شہ خضدار سوراب یاتوں، روڈ ءِ کار فی الحال ہما وڑا کم ءَ کار بوتہ، ٹھیکیدار ءَ کرتہ، بلے کار چو کہ بئیگی انت، تیزی ءِ سرا یہ کار منی خیال ءَ 4 سال دگہ بگوزی، کوئٹہ و کراچی ءِ روڈ یہ تیار بوت نہ کنت۔ تو نوں لامال روچ پہ روچ یک ماہ ءِ تہا اگہ 24 بوتہ، روچ پہ روچ ہمے وڑیں واردات، ہمے وڑیں ایکسیڈنٹ زیادہ بیت۔ تو یہ پرائم منسٹر کہ مئے وزیر اعظم کہ شہ بلوچستان ءَ تعلق داری، تو آئی سب سے پرائرٹی کار ہمیش انت کہ جلد از جلد ایشی فنڈاں ریلیز کنت اور یہ ٹھیکیدار ءَ باقاعدہ سختی ءِ سرا پابندی کنت کہ کراچی کوئٹہ اہم شاہراہیں روڈ انت، تمام مردم سفر کنگ ءَ تاں ایشرا پہ کہ یک سال ءِ اندر اندر ایشرا پہ کہ کمپلیٹ کنت۔ جی سر، اے وڑ یک لانگ ٹرم پروسیس اے اور ایشی سرا کار بھی بیگ ءَ۔ انوں دنیش کمار صاحب ءَ مارا گوشت کہ فنڈز بھی جاری بوتگ اور کار بندات بھی بوتگ، باز شری گپے۔ لیکن انوں شارٹ ٹرم ءَ اور انچی کجام شما سمجھی سٹیپس زورگ لوٹی، شما نہ سمجھی کہ پیٹرولنگ ءِ نیمگا بھی کمو زیادہ روگے کنگ بہ بیت، چی کہ مہلوک ءِ نیمگا چی بھی بازیں کوتاہی کنگ بیا، اوور سپیڈنگ کنگ بیت، ایشی ءِ گرودار کنگ ءِ واستہ شما سمجھی صوبائی سرکار ءَ چی کنگ لوٹی؟ صوبائی سرکار کم از کم پیٹرولنگ کنت اور یہ گاڑی چاہے بس انت، چاہے گونڈیں گاڑی انت، شہ وتی کنٹرول ءَ زیادہ اسپیڈ جنگ ءَ تاونت۔ جی۔ کہ ہر کس ءِ خواہش ہمیش من زو زو کوئٹہ شہ کراچی سر بی سفر ءَ تاں یا شہ کراچی درک ءَ من بیائیں سر بیں کوئٹہ۔ راہ ءِ تہا موٹروے والا ہست انت، آ ہچی کنگ ءَ نہ انت، انچو ایشانی گاڑی اوشتاتگ انت، موٹروے والانی گاڑی اوشتاتگ انت، مردمان حالانکہ باقاعدہ ہر کسے شہ 100 ءَ، 120 ءَ اسپیڈ روگ ءَ آوان داری، آوان چالان کنت، کم از کم گڑا پدا یہ ایکسیڈنٹ کم مہ بیت۔ جی۔ ورنہ تو یہ باز مشکل انت کہ من 2-3 سال ءَ من باز گندگ ءَ اتوں، اگہ دنیش صاحب ءَ گوشتہ فنڈ ریلیز بوتگ ءَ، بلے آ وڑ کہ کار ما ہیال کنگ ءَ اتوں کہ ٹھیکیدارانی کار و دلچسپی آ وڑ ما گندگ ءَ نہ آں کہ یہ سال یا 2 سال، جی۔ 2 سال ءِ تہ یہ کمپلیٹ بی، باز مشکل ہے، باز جی۔ مشکل۔ واجہ، ما جب لسبیلہ ءِ بس ءِ جو واقعہ بیت، آئی ءِ بعد ما جو پیسریگیں چیف سیکرٹری عبدالعزیز عقیلی صاحب ءَ، آئی ءَ دعویٰ کو کہ نوں ما ٹریکنگ سسٹم ءِ نیمگ ءَ رویں، ما جو استے منشیات ڈرگ ٹیسٹ کنیں، جو ڈرائیورز آئینی، لیکن آن گراؤنڈز ما ہچ بھی نہ دیستے۔ بس آئی ءَ یک واقعہ بیت، واقعہ ءِ بعد آئی ءَ یک پریس کانفرنس کو اور دیمے جو میجرز بوتا، آئی ءِ بارے گوشتی۔ لیکن آئی ءِ پد ما گراؤنڈ ءَ نہ گندگے کہ انگت ءَ کوئی ٹریکنگ ءِ کار بیگ ءَ یا تو ڈرگ ٹیسٹ بیگ ءَ۔ یہ سابقہ چیف سیکرٹری ءَ بالکل یک پریس کانفرنس ءَ کت کہ من تمام ڈیورانی ٹیسٹ ءَ کنین اور باقاعدہ شاہی پد من کنٹرول ءَ کنین۔ بلے ہما پریس کانفرنس ءَ بو، ہما عارضی طور ءَ کہ مئے جانی نقصان بوت انت، ہما ماہ ءِ خاطر ءَ ایشان ہمے پریس کانفرنس و کاغذی کاروائی بو، بلے اے پدا ہچی نہ بوت، ایشی تہ ہچ عمل درآمد ہچ قسم ءَ نہ بوت کہ تہ ڈیور ءَ را بگر، ڈیور ءِ ٹیسٹ آپ کن، بلڈ ءِ یا آئی سوج بکن، اچیں ڈیور ہستن کہ آون ہچ تننگے لائسنس نیست۔ اور آئرا چیک کن کہ بھئی ترا لائسنس است نہیں، یعنی یہ مچ چیز ہنچو بوتنت، یک ماہ گپ اتت، پریس کانفرنس اتت، دگہ آئی تہ عمل درآمد تننگ روزگار مروچ نہ من دیستہ و نہ بئیگ ء۔ جی۔ زابد صاحب، گڑا کدی تک بلوچستان جو استے بس ہمیں لفاظی بی، عملی کار نبی، گڑا کدی بھی امید مداریں ما؟ امید باز مشکل بئیگ ء تہ کہ من چو گندگ ء تاؤں کہ بلوچستان ء ہر چنک کہ آئیگ ء تاواں حکمراناں کم از کم آ ہر چیزے کہ کنن عملی کنن، کم از کم بہ بیت گراؤنڈ ء تا ودی تو کم از کم تو بی خالی پریس کانفرنس ء یا خالی سوشل میڈیا ء یا بیان ء دئیگ ء، یہ تو عملی کارے تو نہ۔ اور بلکہ اللہ تعالی کریم ذات جوانیں گورنمنٹ بیت، آؤکیں یہ تو نگران الیکشن بھی جوانیں گورنمنٹ بے، بوت کن کہ جوانیں سی ایم بے، بلکہ بلوچستان ء کم سے کم ہمیں محرومیت اور دگہ چیز است بلوچستان ء بلکہ دور بھی۔ جی، زابد نقیب صاحب، شما نہ سمجھی کہ سی پیک ء بنیادی کنیکٹیویٹی ہے، گڑا ادا سی پیک ء جو کنیکٹیویٹی ہے، آئی توکا وفاق ء چی ذمہ واری بنتے کہ آ گوادر ء اور بلوچستان ء اے دگہ شہرانی گوما کنیکٹ کنگ ء واسطہ آ کمیوٹنگ جو روٹس آں، ایشانی بیٹرمنٹ ء واسطہ کمو سنجیدہ بیگ لوٹی۔ آرا تو وفاق ء بالکل سی پیک روڈ ہست، بلے وفاق دلچسپی کنگ ء تہ ایشی تہ نہ انت۔ تو یہ فرض ء کپی صوبہ ء ہر چنگ کہ وزیر اعلیٰ حق ہے کہ وفاق ء کم از کم ہمے گپ ء جنگ کہ یہ گوادر ہیں، یہ سی پیک روڈ انت، اور یہ سی ہر وقت یہ ایکسیڈنٹ اور ہر وقت یہ بہگ ء تہ، بلے شرا وفاق ء ہچ قسم ء من ہیال کنگ ء تہ ہما گپ ہستن، بلے وفاق بلوچستان ء من گندگ ء ہچ بلوچستان ء ہچ پاکستان ء صوبہ وفاق ء نہ سمجھیت۔ سوائے وفاق پنجاب ء اور فرسٹ پنجاب ء پیریٹی دئیگ ء، سیکنڈ می خیال ء سندھ ء کم ء باز۔ بلوچستان تو نہ ہونے کے برابر ہے وفاق ء نظر۔ جی۔ واجہ گڑا مئے وتی سیاسی راہشونانی چچو شما سمجھی کوتاہی کہ آ بلوچستان ء کیس ء یا بلوچستان ء آواز ء یا توار ء ہما وڑ ء دیما ایر نہ کنگ ء؟ مئے ہمے کمی کوتاہی ہستن کہ تمام آل پارٹیز کہ شہ بلوچستان ء شہ ہر پارٹیز ہستن، ما نہ گوشن اش، یہ مچ ء ذمہ داری جوڑ بی، یہ مچ ء سرا حق جوڑ بی۔ بلوچستان مئے شمئے گس انت، بلوچستان ء ترقی مئے شمئے مچ ء نی۔ چاہے ہر پارٹیز ء، ہر قائد ء، ہر کسے کہ چہ بلوچستان ء تعلق ء داری، چہ بلوچستان ء سرزمین ء تعلق ء داری، آ پہ کہ وفاق ء اگہ آر نشست ء رسی، وفاق آر شیر ء رسی، یا وفاق آر سیٹ ء رسی، آ کم از کم گوں وفاق ء گورنمنٹ ء جوڑ بئیگ ء آ بلوچستان ء وتی شرط و شرائطاں ایر کنت، گڑا بلوچستان ء محرومیت دور ء بیت۔ جی۔ ورنہ وفاق تو من باز کم گندگ اوں کہ وفاق ایوک ء۔ باز باز منتوار۔ زابد ریکی صاحب گپ و تران کنگ ء بوتہ، ادا زوری گونڈی بریک ء، بریک ء پد کائیں۔